السلام عليڪم دوستو آئون امير حسن سولنگي توهان ڏسي رهيا آهيو ملاکڙا ٽي وي. ملاکڙا ٽي وي کي لائڪ سبسڪرائب ۽ شيئر ڪرڻ بلڪل نه وسارينجو. اڄ هتي موجود آهيان شيخ سومار جي مزار تي جيڪو حضرت اسماعيل شاهه اصل نالو آهي پر شيخ سومار جي نالي سان مشهور آهي ۽ جھرڪ شهر جي لڳ آهي ۽ ضلعو ٺٽو آهي ۽ مون سان گڏ منهنجو پيارو دوست آهي محمد ٻٻر جنهن وٽ آئون رات ترسيل هيس ۽ اڄوڪو ملاکڙو ڏيکاريندس توهان کي شيخ سومار جو پر ڪجهه ملون اوهان کي ڪونه ڏيکاري سگهندس ملاکڙي ۾ ليٽ پڄڻ جي ڪري ۽ هاڻ هلنداسين ملاکڙي طرف ۽ ان کان پهرين توهان کي سائين جو نالو به پڙهائينداسين صحيح وارو ۽ ڪجهه توهان کي دڪانداري به ڏيکارينداسين پوء ان کان پوء هلنداسين ملاکڙي طرف. ملاکڙي کي لائڪ ۽ شيئر ڪرڻ بلڪل نه وسارينجو ۽ هاڻ هلون ٿا ملاکڙي طرف. دوستو آهي حضرت شيخ سومار جي مزار ۽ هاڻ هلنداسين بازار جي طرف. دوستو هي ميلي جي سجاوٽ ٿيل آهي ۽ هي مٺائي جا دڪان آهن يقينن توهان کي وات پاڻي ٿي ويندو ۽ هاڻ هلنداسين ملاکڙي طرف. تمام بهترين سجاوٽ ٿيل آهي. غلام حيدر شاهه، حاجي غلام حسين ٻٻر ۽ سائين نبي ٻٻر صاحب جيڪو ڪالهه به ملاکڙي ۾ موجود هو، حاجي معشوق ٻٻر، پهلوان غلام مصطفيٰ نارو، لال گلاب ٻٻر، سائين شيخ مير شاهه، سخت مقابلو، سائين دل ۾ چئي ته سائين رياض شاهه جو ديدار ڪريون، واڙي واهه سخت مقابلو، وڏو مقابلا، ملهه ساڳي جڳهه تي مڙيو، اڳيان نه، هيڏانهن به مير ايڌان هنن به انعام رکيا آهن، پوئتي. واه واه نعرا واه واه نعرا واه 4000 بل ها نعرا ها نعرا هڻ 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 واه واه نعرا. ڪرائي جو بل آ 500 روپيا پهلوان بدر بدر کي 1500 چوري بل ٿيل آ هاڻ حاجي معشوق بدر پهچي اتان جا سڀئي ڏک لهي ويا 2000 روپيا بل لڳاتار ئي حاجي معشوق بدر جو بل آهي 2000 روپيا بدر بدر. هاڻ ٿيو 2500 روپيا واري اعجاز مڱڻهارو واري اعجاز مڱڻهارو. طرفان ملاکڙو چئي مهرباني ڪري وري هيڏانهن رشيدي جي. سائين رياض شاهه شيرازي قبلا سائين سيد رياض شاهه شيرازي پهلوان مدد ٻٻر ادا ڏانيرو اڳيان ويهندانو واه پهلوان واه پهلوان مدد ٻٻر. سائين غلام حيدر شاهه، حاجي غلام حسين ٻٻر، واه پهلوانو، پهلوان مدد ٻٻر، حاجي معشوق ٻٻر جي مهرباني. 2500 روپيا بل، واه ري واه، واه ري واه، واه پهلوانو واه، واه ري مدد ٻٻر واه، بل کڻي 2500. يار اهي ته ڳالهه آهي نه ڏسو ته ڪيڏا امير اسان جا رياض شاهه آيو آهي خدا جو قسم اسان ته وڏي خوشي. پهلوان مير سان اچي پهلوان مختار آهي مائي ملهار سيدي واه پهلوان واه ادا پوئتي ٿو شير الله جو پيا امير الله حاجي معشوق ٻٻر جو دل ٿيو 2000 ۾ صدام سيدي عرفان شاهه. واه پهلوان واه. 500 رپيا محمد حسن شورو وڏي شامل خان جو پٽ آهي ان فدا ملاح کي خصوصي انعام فدا قريب ان مدد ڪيو شورو کي انعام ڏيو واه پهلوان واه. پهلوان مير حسن ٻٻر سڪندر بروهي سڪندر بروهي جا غلام مصطفيٰ پهلوان جو 500 رپيا بل آهي بندرو پهلوان آهي سانگهڙ ضلعو زور سگهي آهي پهلوان بروهي سائين جون مهربانيون مهربانيون سائين رحمان سائين جون جنهن وڏو انعام ڪيو. جناب بدر صاحب محترم جناب سائين رحمان سائين جناڻي سائين جمع شاھ جناڻي جو شهزادو سائين سيد غلام علي شاھ شيرازي سائين جن سان گڏ سيد غلام علي شاھ شيرازي پريس ڪلب. هڪڙو منٽ رڳو هي بابا ملڪ ڪرايو ڏا ملڪ ڪرايو. ٿورو پري ڪر سگهان. بابا اڳيان هٽو اڳيان هٽو. سائين رياض شاھ ٿو چوي پهلوان صدام پهلوان صدام شيدي جي به هٿن لاء 2000 رپيا حاجي معشوق ٻٻر 3500 رپيا به وڌي ويا. سائين شبير شورو صاحب ٿو چوي شبير احمد شورو حاجي معشوق علي ٻٻر جو غلام نبي شيدي جي 2000 عادل ٿي ويو ساڍا 5000 پهلوان سائين عرفان صاحب پهلوان صدام شيدي صدام شيدي واري خان بهادر شورو واري خانو شوري کي ڌڪ لڳي آهي گوڏي ۾ واه پهلوان واه پهلوان سائين سائين راء شان ٿا ڪري. جنرل غلام نبي ٻٻر صاحب جي مهرباني هجي جو پاڻ ڊسٽرڪٽ ڪائونسل جو ميمبر آهي جنهن نام موڪليا 2000 رپيا جنرل غلام نبي ٻٻر ڊسٽرڪٽ ڪائونسل جو ميمبر انعام 200 2000 رپيا تمام مهربانيون صاحب غلام نبي ٻٻر صاحب جو واه پهلوان صدام واه واري صدام واه. واه صدام شيدي واه دل کڻي حاجي معشوق ٻٻر 2000 رپيا ها پهلوان مير حسين ٻٻرو. تمام سڀني مهمانن کي منهنجو ڀائٽيا قوم جو معتبر آهي محمد منو محمد منو گرو جو اچڻ پڙهائيندو قبلا سائين سيد رياض شاهه شيرازي سيد غلام حيدر شاهه شيرازي حاجي غلام حسين ٻٻر ۽ سائين نبي ٻٻر صاحب جيڪو ڊسٽرڪٽ ڪائونسل جو ميمبر آهي حاجي معشوق ٻٻر ۽ سيد مير شاهه صدام کي انعام ڏيو صدام کي دل مليو ۽ صدام کي انعام ڏيو صدام شيدي ڀلي مل ماري آهي سيد جو پرانار سيد ڪندو. سائين راشد مهرباني 500 رپيا. بابر محمد عمر جي مهرباني جي انعام موڪليا 500 رپيا پهلوان واه مير حسن مندراوا واه مير حسن مندراوا حاجي معشوق برا 2000 87 جي ملي آ لڳي تاڙي لڳي تاڙي واه فيصل بابر صاحب سائين رحمان سائين واه پهلوان واه واه پهلوان واه واه مير حسن مندراوا دوستو هي اهو پهلوان آ ڀنڀرو جو لطيف جا ٻه ايوارڊ کنيا. نام موڪليو مهرباني ادا فيصل صاحب ٻٻر جو پهلوان محمد جمن ٻٻر. هي توهان جي قوم جو ٻٻر آ ٻٻر آ پهلوان. سائين اي ڊي ٻٻر صاحب جي مهرباني جنهن نام موڪليو 1000 رپيا اي ڊي ٻٻر اي ڊي ٻٻر صاحب جي مهرباني. پهلوان ٻٻر واه پهلوان واه. سائين منهنجا آء سائين رياض صاحب سان حاجي معشوق ٻٻر صاحب ملي ويندا واه پهلوان ٻٻر واه تيسين تائين توهان لونگ ڳالهائيندو. ٻيو پهلوان جمن ٻٻر جي واه جو ماريو پهلوان ۽ ماستر خير محمد کي هن رپيٽر شيدي پهلوان ۽ نياز سوهو 2000 بل ٿيو ۽ عزيز ملاح هن رپيٽر شيدي ۽ پهلوان نياز سوهو انهن جي بل آ دوستن جو. پوء انشاء الله ملي ويندو. رپيٽر شيدي رحمت شيدي جو پٽ ۽ پهلوان نياز سوهو ضلعو نواب شاهه ۽ ضلعو ٺٽو. پهلوان خير محمد جمالي ۽ پهلوان راهب ٽڳڙ. پهلوان مير حسن کي انعام ڏيو. مير حسن جو قدر ڪيو. مير حسن تمام ڀلو پهلوان آ. ابا هڪڙو منٿ. دوستو بندر ۾. موڪليا مون کي 2000 رپيا ۽ آء تمام ٿورائتو آهيان سائين نبي ٻٻر صاحب جيڪو پاڻ ڊسٽرڪٽ ڪائونسل جو ميمبر به آهي ته ان جون مهربانيون جنهن مون اتنا ناچيز کي اجرڪ جو تحفو پارايو آهي آء تمام ٿورائتو آهيان. پهلوان خدا بخشيدي. 1000 رپيا بلا پهلوان مختار عالماڻي کي. وڏيرو اصغر ٻيلي جو عبدل کي 2000. سائين جي مهربانيون وڏي اصغر 500 رپيا ڏنا آهن سائين عرفان شاهه کي. قبلا سائين سيد غلام حيدر شاهه شيرازي ملاڪ ملاڪ جا مهمان خاص چيف گيسٽ ملاڪ جا هتان جي تمام وڏي سخاوت انتها جو امير آهي سائين رياض شاهه شيرازي. عبدالله پل صاحب جي مهربانيون جو 500 داڻا صاحب خان جاڳي لڳي تاري لڳي تاري هن پاسي آيل تمام معتبر مهمان ته قبلا صاحب رياض شاهه تمام جيڪي جمل مهمان هتي آهن ته ان اسان جا هي وڏا آهن انهن کي انعام ڏنو وڃي ان تان جون مهربانيون. گاڏڙو محمد ملوڪ روزو جي نام پورا 500 روپيا. اتحاد پهلوان کي نام سڀئي سڀني کي اپيل آهي دارا معشوق مفتي داد ملا يا پهلوان 2000 روپيا اپيل آهي حاجي معشوق ٻٻر ۽ بڙي بابا. مهاجي معشوق ٻٻر جو بلا سائين اياز شاهه جو 2000 رپيا. شام جا سائين اياز شاهه سانگهڙ قافلو پهتو آهي. ياري شبير مشو برو شبير مشو راتيرا ٻٻر ياري ٻٻر وا مبارڪ هون ٻٻرن کي ٻٻرن کي برو قافلو آهي. سائين اياز شاهه شيرازي هڪ هر سال ايندو آهي. حميد ٻٻر جو بل 1000 رپيا. 4000 بل ٿيو آهي. واپس تڳڙ وا ماري تڳڙ وا ياري محمد علي ٻه وڏيري محمد علي به ٻٻر سائين غلام علي شاهه جي واه واه پهلوان واه تڳڙ وا ياري تڳڙ وا تڳڙ. هن جو ويليو وڌيل آهي واقعي هينئر. هاڻي ڳالهه اها آهي ته مون کي اهو پهرين اعلان ڪرڻو. 1000 رپيا ها 5000 بل ٿيا سائين رياض شاهه جي. ڇا ڪريون يار مون کي ته ڪائي سمجهه نٿي ڪيڏي مهل جي ويت آهي ڇا يار مون توکي جهليو آهي پيچ ڪرايو حاجي سبحاني مون توکي جهليو آهي يا مون توکي ڪي ڳالهيون گهٽايون آهن مل انهي تي ڏسو پيا ته چڪر. هاڻ بل ٿيو 4000 5000 ٿيو نه. پر نعرو ئي تڳڙ دوستو آئون گلدستي لاء اپيل ڪندم گلدستو. سائين غلام حيدر شاهه جو سائين رياض شاهه جو 1000 بل آهي وري کنڀڻ خان گل جو 500 رپيا. سائين اياز شاهه جو بل ٿي ويو 6500. ڇا جي ڪري سيد پنهنجي سيد جي پلاند ۾ آيو آهي. سيد جو بل 9000 ٿيڻ کپي. سيد مڃن پيو وڃ. هاڻي.